السلام علیکم۔ گزشتہ ݙینہوار میں ہک ویڈیو بݨایا ہئی اپݨے سعودی عرب دے وچ کمائی دے متعلق۔ تساں کافی دوست رلا ملا تہاݙا موقف ہے، جیویں تہاکوں چنڳا لڳدا پیا اوویں آہدے پئے۔ تے کجھ دوست جیڑھے کجھ ایں وی آہدے پئے ہن کہ توں کوڑ مریندا پئیں۔ او جیڑھے میکوں لڳن نا پاکستان دے وچ ٻیٹھے ہوئے دوست ہن جیڑھا ایویں کریندے پئے۔ میکوں 100% یقین ہے جیڑھا بندہ جیڑھی دھرتی تے میں موجود ہاں، اتھوں کھڑ کے کوئی بندہ اختلاف میرے نال نہیں کر سڳدا۔ اوندا وجہ ہے کہ میں وی ݙیہدا کھڑاں، او وی ݙیہدے کھڑے۔ میں ایندے متعلق تاں کہیں قسم دا کوڑ نہیں ماریا۔ میکوں 2 سال تھیندے پئن، میں جیڑھی کمائی کیتے میں تہاݙے سامݨے رکھے۔ میں اے تہاکوں کوڑ کیوں مریساں؟ تساں میرے نال کوئی بھائیوال ہے، کوئی بندہ میری کمائی دے وچ یا میرے نفع نقصان وچ؟ کائے نا۔ سو میݙا کم ہئی تہاکوں آگاہ کرݨ، سو میں کیتے، میݙا ایندے وچ کیا؟ تے رہی ݙوجھی ڳالھ اے کہ میں کہیں شخص کوں وی سعودی عرب آوݨ کنے نہیں روکیندا پیا۔ لکھ واری آؤ، ہزار واری آؤ، اتھاں دنیا دے اتے دولت صرف نہیں، اتھاں ہک ٻی شے وی ہے جیڑھی ساکوں ٻہوں زیادہ فائدہ ہے، کہیں قسمت آلے دے نصیب تھیندے، اللہ دے گھر دے زیارت، مکہ، مدینہ، عمرہ، حج، جو کہ ہک ساݙے عبادت دے وچ ٻہوں وݙا مقام رکھیندن، عمرہ تے حج۔ اللہ تہاکوں گھن آوے اللہ دے گھر، آؤ پاکستان ہی وے یا اتھاں ہی وے، اللہ دے گھر تے زیارتاں کرو، بچت نہ بچت ایہو تھیندے، عمرے ونڄ بچدن، باقی تاں اونویں وی کمائی دنیاوی جیڑھی ہے نا، کہیں کھاتے دی نہیں۔ سو میں کہیں کوں بزدل کائنی نکلیا پیا۔ جیڑھی اڳلی ڳالھ ہے، کجھ دوست ایں وی کمنٹ کر کے آہدے پئے ہن، توں کوڑ مریندا پئیں۔ تہاکوں، تساں جیڑھے جوان میݙے ویڈیو ݙیہدے ٻیٹھے ہو، تہاکوں اے چیز محسوس تھیندا ہوسی ہݨ فیس بک دے اتوں میں اپݨا رابطہ نمبر کٹ سٹے، موبائل the number ہی کٹ سٹے، میسنجر ہی بلاک کر سٹے۔ تساں اگر یقین کریندے ہو تاں میݙے کولوں ݙینہہ دے وچ تقریباً گھٹ توں گھٹ 8 توں 10 بندے میسجاں کریندے ہن، یار کݙاہ کوئی کم ڳلوا ݙے، کوئی کم ڳلوا ݙے، اساں ڈرائیور ہیں، ساݙے کولوں لائسنس ہے، اساں مزدور ہیں، اتی عرصہ تھی ڳیا میں ٻیٹھاں، اتی عرصہ تھی ڳیا میں ٻیٹھاں۔ میں سارا ݙینہہ انہاں دے میسج سݨ سݨ ولدے ݙے ݙے میں تھک پیاں۔ میں کہیں کوں کیویں کم ڳلوا کے ݙے سڳداں؟ میں آپ ہک مزدور ہاں، ڈرائیور ہاں، ہک چھوٹی ہستی دا سائیں خاص ہاں میں۔ میں کائنی کوئی وݙا کمپنی چلاوݨ والا جو تہاکوں کہیں کوں کم ڳلوا ݙیواں۔ تاں اتھاں ہن اپݨے ذاتی مہارت بندے کوں کڈھیندے، اپݨا ذاتی قابلیت، جیڑھا کہیں دے دل تے ٻیٹھے یا کہیں دے آسرے تے انہیں ملکیں دے وچ سکسیس تھیوݨ دا کوشش کریندے، او بندہ ناکام ہے، او اتھاں کامیاب نہیں تھی سڳدا۔ اپݨا جیڑھا ہمت ہے بندے کوں او کر سڳدے۔ میں آیا ہمی، میں کیا لوکیں دے آکھݨے تے ٻہہ کے بھالے گھناں کہ میکوں فلانا بندہ کم لیسی، فلانا بندہ کم لیسی۔ میں اپݨا لائسنس بݨوائے، عذاب کھادن۔ اے سمجھ اچ مزدوریاں کیتے نہ اوکھے اوکھے، یقین منو، ہتھیں دے اتلے چمڑے لہہ ڳئے ہن مزدوریاں کر کر کے۔ میں جیویں تھئے، مگر اے وی ہے کہ ہݨ حقیقت ہے، ہݨ جے ٹائم کم ہن کوئی کتھائیں کائے نہ، کوئی بندہ کہیں کوں کم تے نیندا نہیں، کتھائیں کوئی کم لڳے، کوئی نیوے بندہ کم کرے کشے نکلے اڳوں۔ سو اللہ ہے تہاݙا ساݙا، ٻیا کیا آکھ سڳدے۔ پاکستان والے کوں ڳالھ سمجھ آوݨی نہیں، انہیں کوں جیویں سمجھاؤں، جیویں آکھوں، او نہیں سمجھدے۔ او آہدن کہ 100% اے کوڑ مریندا پیا۔ میں آہدا تاں کہیں کوں نہیں روکیندا پیا۔ بسم اللہ، ویلکم، تساں آؤ، جیڑھی تہاݙے نصیب ہے، تساں اپݨا کڈھ ویسو، کما ویسو۔ سو ہک ڳالھ دل اچ، ذہن اچ سوچ کے آؤ، کوئی مال جائیداد، کوئی زیور، کوئی اینجھی چیز ویچ کے اتھاں نہ آؤ۔ جیڑھی چیز اتھاں تہاݙی ہے، او لاتھی رہ ونڄے، جے اگر تہاݙے کولوں وادھو پیسہ ہے تاں او خرچ کے آؤ۔ اے باقی کمائی، نفع نقصان او نصیب دے وچ ہے، ہر بندے دا اپݨا نصیب او گھن ویندے۔ سو تاں میں 2 سال اچ کشا نہیں کمایا، سدھی ڳالھ ہے۔ اور اڳوں عین ممکن ہے، عین ممکن ہے میرے 2، 2.5 مہینے بچے پن جیڑھے میں ایندے بعد ویزا رینیو نہ کرواواں۔ جیڑھا میرے کولوں 2-4 ہزار ہووے یا ہے یا کشے کݙاں آوے ہی سہی، میں انہاں کوں بچا کے نکلاں تاں او کپڑے چھنڈ کے جیڑھے قرضے ہن اوہے لہن سے، 2 سال ہی اڳوں کیتن سے، اوکھے سوکھے۔ بس ایہو درے ہے کمائی جیڑھی تھی ڳئی ہے۔ باقی اڳوں نصیب اگر ایں ملک اچ میرا رزق باقی ہے تاں میں کھوساں، میرا ویزا ہی لڳݨ دا سبب بݨ ویسی، جے کوئی نہیں، میرا خاص دلچسپی کوئی نہیں۔ سچ پچھدے پئے تاں میݙا ایہو سوچ ہے۔ سو روکیا نہ میں پہلے کہیں کوں، میں ایہو ڳالھ ہے کہ نہ ہݨ تہاکوں روکیندا پیاں، جیڑھا جو نہ آوݨ والا ہے، آؤ۔ باقی پاکستان دے وچ الحمدللہ ہݨ کجھ تہاݙے سامݨے حالات ٹھیک ہن۔ رات وی پٹرول 40 روپے سستا کیتے نے، جو کہ ہک چنڳی ڳالھ ہے۔ تہاݙے کیتے پاکستانی، جیڑھے پاکستان دے وچ رہندے پئن، انہاں کوں کجھ سکھ دا ساہ آوسی ایندے نال۔ اساں وی ایں چیز نال خوش تھیندے ہیں جو پاکستان دے وچ مہنگائی گھٹے، چیزاں سستے تھیون، زندگی بندے دی آسان تھیوے، ایہا کوشش ہوندی۔ سو 2 سال زندگی دے ختم، جوانی دے۔ صرف میں نہیں، میݙے نال ٻہوں میݙے پردیسی بھراویں دے ایویں جوانیاں ختم تھیندے پئن۔ تساں پاکستان والے نہ سمجھیسو، نہ تہاݙے سمجھ اچ ڳالھ آوݨے۔ تساں لوکیں دے سٹیل ݙیکھ کے جݙݨ اپݨی مٹی دے بھن ٻہسو، تہاکوں پتہ ولا لڳسی۔ خوش رہو، دعائیں یاد رکھو، اللہ نگہبان، اللہ حافظ۔